اخو بلو دشمن اس مریم دن کپک خالی دوئنگا بندغاتے تو دا تو غیر انسانیو، غیر مسلمانیو اور غیر بلوچیو حمل اس مسنے اور دا دکھٹی دا پریشانی ٹی دا غمٹی ننتنا علم تا لیڈی برادرینا تو ہوارو انشاءاللہ تعالی بحیثیت اس انسانس بحیثیت اس بلوچ سینا ایدانا مذمت کیوے ارا واقعہ کہ ننا لیڈی برادری تو مسنے ہوتا چار جواناتی شہید کننگانی دا ظلمنا بربریتنا انتہائی اور دا کہ ارے انسانیت سوزو واقعے سے قبائلی جنگ آک مرے رہے قبائلی دشمنداری مرے رہے لیکن او تیٹی بندق روایات آتا خیال کی داڑے روایات آتا ہم خیال کننگ تنے شہیداتا دوتے تفینو اور بے دردی دن کنا خیال پائے غیر مسلم اس مرے اخو بلو دشمن اس مرے دن کپک خالی دوئنگا بندغاتے تو دا تو غیر انسانیو، غیر مسلمانیو اور غیر بلوچیو حمل اس مسنے اور دا دکھٹی دا پریشانی ٹی دا غمٹی ننتنا علم تا لیڈی برادرینا تو ہوارو انشاءاللہ تعالی اور نندانا دا واقعہ نا مذمت ہی کینے انتے بلوچستان نا آلاتا کندنو داڑے تنازعات آک مسنو قبائلی تنازعات آک مرے رہے داڑے زمین آتا مسئلہ آک مرے رہے لیکن او دے سے طریقہ کار سرے تھولنگٹ مسئلہ آک کل مرے رہے دن دا مسئلہ آک کل مفس ہے دا تیٹی کرے دا غلط تو سے عمل سے دا کرے غلط کنڈا معاملہ غاتے دننگ نا سے سازش سے اور کوشش سے دا کرے اقوام نا نیامٹی یا بلوچستان نٹی خانہ جنگی نا سے کوشش سے اور دا ٹھی کنا خیال پائے ہر انسان ہر بلوچی دا واقعہ غمے داڑا شدید غصے کہ ارا واقعہ دن ارا طریقیٹ کننگانے کہ خالی یا دوگا بندغاتے اور دن بے دردیت اور دن بزدلیت ایدہ دے بزدلی نہ پینیتے ہوئے بعض بزدلیت ہوتے شہید کننگانے دانائی مذمت ہی کے ہوئے